لہہ ڳیا اے سروں برقع اوندی۔ بھائی جان، میری سیݨ روایت کریندی ہے، میݙا بابا کدی سڄے ݙیہدا ہے، کدی کھٻے ݙیہدا ہے، کدی اڳے ݙیہدن، کدی پچھے ݙیہدن۔ میں آکھیا، تھک کے آئے ہو، آسے پاسے کیا ݙیہدے ہو؟ سید آہدے، زینب، ساریاں مستوراں ملیاں، ݙسا میری سکینہ کن ڳئی؟ بی بی آہدی ہے، دور کھڑ کے روندی پئی ہے۔ سید آہدے، سکینہ، میکوں نہیں ملݨا۔ ݙاݙے دے مخاطب ہو کے آہدی ہے، زینب کلثوم نوں مل بابا، تے ڳئے جیندی ہکال تے آئے، جینوں میں ملݨا ہئی، او سم ڳیا اے ݙوویں بازو قلم۔ اچا ویݨ کر کے آہدی ہے، میں سمجھ ڳئی ہاں دھی دی۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم ابعث ثواب هذه السورة وهذا المجلس إلى أرواح المؤمنين والمؤمنات، واجعل الجنة مثواهم، واحشرهم مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين. رب صل على محمد وآل محمد. صلوات بر محمد و آل محمد۔ محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا محمد و آل محمد، بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ بناتنا لبنينا وبنونا لبناتنا صلوات۔ محمد۔ اجازت ہے میں بیان شروع کر ݙیواں؟ او عزیز میزبان نے جس مصائب دا حکم ݙتا ہے، ہݨ میں چاہنداں جو فضیلت ہی میں اسے ہستی دی ذکر کر ݙیواں، تاکہ ہک ہی ہستی دا فضائل وی ہووے، متعلقہ مصائب وی ہووے۔ خانوادۂ تطہیر دی صاحبانِ ولایت دی ہک شخصیت ہے جیندا نام ہے جناب عبداللہ بن جعفر طیار۔ کیا نام نامی ہے آقا دا؟ عبداللہ بن جعفر طیار۔ اے مولا علی علیہ السلام دے سکے بھتریجے ہن۔ اور جس شہزادی نے حسین کوں زندہ کیتے، اس شہزادی دے شوہر ہن۔ توجہ ہے میرے بیان؟ سرکار دا ذکر شیعہ منبراں تے، منابر تے نہیں ہوندا۔ میں چاہنداں جو میں سرکار دے متعلق ݙو جملے تہاݙے نال۔ او اس واسطے کہ سیݨ فاتح شام دا لقب ہے عالمۃ غیر معلمہ، یعنی ایسی شہزادی جیکوں دنیا تے ظہور دے بعد کسے مخلوق دے فرد کولوں پڑھݨ، لکھݨ، سمجھݨ دی ضرورت نہیں، ہر علم گھن کے ظاہر ہوئی ہے۔ عظمت سیدہ، بلند تر صلوات۔ جیڑھی مستور علم لے کے آوے، اوکوں آکھا جاندے عالمۃ غیر معلمہ۔ اے زوجہ جناب عبداللہ دی۔ مجلس میں باخبر لوگاں چ پڑھدا کھڑاں۔ خطاب میݙا بابصیرت لوگاں چ ہے۔ شیعہ مذہب دا اصول ہے، جب تک عورت تے مرد دی کفء ہک نہ ہووے، نکاح نہیں ہو سکدا۔ کیا سݨا وے؟ مرد کم ہووے عورت توں، ٻولو، نکاح نہیں ہو سکدا۔ تو جیندی زوجہ اور بیوی عالمۃ غیر معلمہ ہے، اوندا شوہر ہی او ہو سکدا ہے جیڑھا علم وچ برابر ہووے یا ودھ ہووے۔ کیا سݨدے ٻیٹھے ہو، میں کیا پڑھدا کھڑاں؟ اگر ودھ نہ ہوون، برابر نہ ہوون، نکاح نہیں ہو سکدا۔ کفء دا ہووݨا ضروری ہے۔ جاڳدے ٻیٹھے ہو، میں ہک لفظ آکھاں چا؟ قسم ہے میکوں پاک منبر دی، صبح ازل توں گھن کے شام ابد تک، گریبان ازل توں گھن کے دامن ابد تک، اگر ترائے ہستیاں اللہ خلق نہ کریندا، ترائے بیبیاں مستوراں پوری زندگی شادی نہ کیتی ہووے ہا، اگر ساݙے رسول کوں اللہ خلق نہ کریندا، تاں کݙاہیں بی بی خدیجہ شادی نہ کیتی ہووے ہا۔ شاباش، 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 شاباش۔ شاباش، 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 شاباش۔ کیونکہ میݙے انفرادی موضوعات ہوندے، نویں نویں لوگ مانوس نہیں ہوندے، تھوڑے پہلے پریشان ہوندے نے، پتہ نہیں کیا پڑھنا چاہندے نے۔ لطف آندا ہے کہ اگر ترائے مرد نہ ہوندے، ترائے مستوراں پوری زندگی شادی نہ کرن ہا، کنوارے راہون ہا، تجرد اچ راہون ہا، رسول نہ ہوندے، خدیجہ شادی نہ کریندی، علی نہ ہوندے، بتول شادی نہ کریندی، جناب عبداللہ نہ ہوندے، بی بی زینب شادی نہ کریندی۔ توجہ ہے سارے احباب؟ پھر نعرہ نہیں وے سݨایا، سردی لڳی ٻیٹھی وے۔ ازل دے کٹاں ہوئیں دا کیڑھا علاج ہے میݙے کول؟ یار، اتھاں چنڳے نہیں وے لڳدے پئے، تلے تھی ٻہو، اتھاں اے سامݨے، اے میݙے کول آ ٻہو دریاں تے، ذرا عجیب لڳدا پئے، اچے ٻیٹھے وے۔ کوئی، ہاں، ہاں، تھوڑا جی۔ ہاں، اللہ حیاتی کرے۔ اے ذرا مجلس دے آداب دے خلاف ہے نا، جو بندہ وڑنڈی تے چڑھا ٻیٹھا ہووے، بنیرے تے چڑھا ٻیٹھا۔ توجہ ہے میݙے بیان تے؟ اچھا۔ نیاز بھڄ بھڄ کے گھندے ہیوے، مجلس ہی تاں رل کے چنڳی سوہݨی کرو نا۔ بھائی پوری توجہ علم دوست احباب۔ جناب عبداللہ سئیݨ فاتح شام بی بی دے شوہر ہن۔ شریکۃ الحسین۔ شریکۃ الحسین دا معنی جئیں بی بی بغیر حسین جیہی ذات مکمل نہ ہووے۔ جیڑھی مستور حسین دی تکمیل ہے، اے اس بی بی دے شوہر ہن۔ سرکار دے ݙو لقب ہن بڑے مشہور، جناب عبداللہ بن جعفر طیار دے۔ ݙو لقب ہن بچڑا، بڑے چار دانگ شہرت رکھدن عالم۔ پہلا سرکار دا لقب ہے سید التجار۔ تاجراں دے سردار۔ جئیں جئیں تجارت کیتی ہے، بھاویں روپے دی تے بھاویں ارب دی، سب دی سرداری دا تاج اللہ بی بی زینب دے شوہر دے سر تے سجا۔ کیا سݨو میں کیا پڑھاں؟ او بھائی، بنو ہاشم تجارت ہی پسند کریندے ہن۔ جناب عمران مال خدیجہ دی تجارت کریندے ہن۔ تہاݙے رسول بھی مال خدیجہ دی تجارت کیتی ہے۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ جی۔ او بھائی، اسے سامان تجارت تے سفر تجارت توں ولے تے جناب خدیجہ کوں نوکراں رسول دے معجزے ݙسے۔ بھئی جتھاں ویندے ہن، ہک بدل چھتری بݨ کے نال ٹردا۔ جتھاں رستے اچ کوڑا پاݨی آوے ہا، کھوہ کوڑا ہووے ہا، اے اپݨا لعاب تے تھک سٹیندے ہن، ماکھی توں مٹھا تھی ویندا۔ خدیجہ کیا ݙسوں، جیڑھے خطرناک تے لڑاکے اٹھ ہوندے ہن، رسول دے قدماں دا بوسہ گھندے ہن۔ رسول تجارت کریندے ہن نا، پوری طور۔ تاجراں دا سردار، سید التجار۔ اور تہاݙے وچ وی کاروبار کرݨ والے لوگ ہن، تجارت کرݨ والے۔ میں حلفیہ تے قسمیہ کھڑا آہداں، اڄ دے بعد اپݨی دکان اچ، اپݨی آڑھت تے، اپݨے کارخانے، فیکٹری اچ جناب عبداللہ دا نام لکھ کے فریم کر کھڑا، کݙاہیں گھاٹا نہ تھیسی۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! کل ایمان، نعرۂ حیدری! خشونت ظہور امام زمانہ، بلند تر صلوات! جناب عبداللہ، جناب عبداللہ، مقصد مجلس دے اصلاح۔ جناب عبداللہ دنیا دے او تاجر ہن جنہاں کݙاہیں گھاٹا نہیں آیا، بلکہ سرکار تاں خود فرمیندے ہن کہ میں ایسا تاجر ہاں، میں اگر چاندی دی قیمت تے مٹی خریداں تاں اوہا مٹی سونے دے ریٹ تے وکسی۔ کیا سݨا وے؟ کہیں پچھا ہے انہاں کولوں، ایندے وچ راز کیا ہے؟ فرمایا، میکوں تجارت واسطے اس رسول ترے دفعہ دعا فرمائی ہے، جیندی جتی دے صدقے اللہ کائنات دے خزانے خلق کیتے۔ آہا ہا ہا، آہا۔ اوئے، اے دنیا رسول دی جتی دی خیرات کھاندی پئی ہے، صدقہ کھاندی پئی ہے۔ جیندی جتی دی خیرات کھویندی ہے، اس دے برابر ہووݨ دا دعویٰ حرام زادہ کر سڳدا ہے، حلال زادہ۔ اساں رسول دی جتی جیسے نہیں ہو سڳدے۔ کیا سݨدے ٻیٹھے ہو مجلس، کیا دیکھو؟ توجہ فرمائی ہے یا نہیں؟ اچھا۔ پچھیا ڳیا، سرکار، کتھے، کدوں رسول تہاکوں دعا فرمائی ہے؟ جناب نے بڑی خوبصورت بات کیتی۔ سرکار نے فرمایا، ٻہو میرا پتر ٻہو۔ سرکار نے فرمایا کہ ساݙا بچپن سی، یہ جناب عبداللہ کہہ رہے ہیں، جنگ موتہ اچ ساݙے والد گرامی اسلام دی خاطر شہید ہو ڳئے۔ کون؟ جناب جعفر طیار، جنہاں دا لقب ہے خطیب اسلام، ذوالہجرتین، جنہاں نے دو ہجرتاں کیتیاں ہن، ہک مکے توں حبشہ، روم، ݙوجھی مکہ توں مدینہ۔ سرکار دا لقب ہے ذوالجناحین، دو پروں والا۔ جنگ موتہ جناب شہید ہوئے، اللہ نے جناب جعفر کوں بازواں دی جگہ تے دو زمرد دے سبز پر ݙے ݙتے۔ اڄ تک، اڄ تک، 8 ہجری توں ہݨ 1436 ہجری ہی وے، اڄ تک جناب عبداللہ اٹھ جنتاں چ فرشتاں توں اچی پرواز کر رہے۔ بیٹھے ہو، چلے ڳئے ہو؟ یہ جعفر طیار دے بیٹے ہن۔ چونکہ مولا امیر دیاں جیڑھیاں بیٹیاں نا وݙیاں دو، او صرف اپݨے چاچے جعفر دیاں نونہہ ہن۔ اس واسطے جو عصمت آلاں دا نکاح صرف عصمت والاں نال ہو سڳدا ہے، غیراں نال نہیں ہو سڳدا۔ بیٹھے ہو، چلے ڳئے ہو؟ کیا لیا؟ توجہ فرمائی سارے احباب۔ نرالے انداز۔ بھائی پوری توجہ علم دو۔ فرمایا، والد ساݙے شہید ہو ڳئے، اساں بچے یتیمی اچ آ ڳئے۔ سائل نے پچھیا، تے تہانوں پالیا کہیں ہے والد دے بعد؟ فرمایا، اللہ ساکوں دو جھولیاں ݙتیاں، ہک جھولی دا نام محمد ہے، ݙوجھی جھولی دا نام علی ہے۔ او یار، تساں کسے چنڳے بندے کوں ݙیکھو تاں آہدے نہیں وے، یار، چنڳی جھولی لبھی ہوسیس۔ بھئی، جھولی دا اثر ہے نا۔ غور نہیں فرمایا میریاں ڳالھیں۔ تے جئیں جعفر طیار دی اولاد نوں رسول تے علی جھولی اچ کھݙایا ہووے۔ ہائے، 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 ہائے۔ غور نہیں فرمایا۔ فرمایا، روزانہ رسول صبح ساݙے گھر تشریف لے آندے سن، ساݙی والدہ کولوں، ساݙے کول پچھدے سن بھئی کسے چیز دی ضرورت ہووے تو میں پوری کراں، کیونکہ وارث تو شہید ہو گیا۔ جناب عبداللہ فرمیندن، جتھے مینوں رسول دعا کیتی تجارت دی، میرا بچپن ہے، میں کھجور دے درخت دیاں پتاں تے ٹہنیاں دی ترازو بݨا کے نا، ترکڑی تولݨ والی میزان، مٹی دیاں ڈھیریاں بݨا کے تول رہیا ہاں، جیویں بچے مٹی نال کھیݙدن۔ فرمایا، رسول آئے، میرے کول پچھے نے، بیٹا کیا کر رہے ہو؟ جناب، میکوں تجارت دا شوق ہے تے میں تجارت کر رہیا ہاں، مٹی دیاں ڈھیریاں جیویں بچے کھیݙن۔ رسول فرمایا، عبداللہ جے تیکوں اتنا شوق ہے تجارت دا، میں محمد وعدہ کرینداں، دنیا دے ہر تاجر کوں گھاٹا آسی، تیکوں قیامت تک خسارہ نہ۔ شاباش۔ یا علی۔ توجہ ہے سارے آپ۔ اور یقین کرائے جناب عبداللہ اتنے بڑے مہمان نواز ہیں جو سرکار دے مہمان خانے دی چھت تے 24 گھنٹے اڳ روشن رہندی ہے، اڳ ٻلدی رہندی ہے۔ اے اڳ دا ٻلݨا ساری رات چوبارے تے بنگلے تے اتے، اے نشانی ہوندی ہئی بھئی اگر کسے مسافر دے رہائش دی جگہ یا کھاݨے دی کوئی نہیں تو اس سردار کول آ سڳدے، مرضی دا کھاݨا ہی ملسی، موسم دا بستر ہی ملسی۔ ہاشمیاں چ دو شہزاداں جتنا تاں مہمان نواز ہائی کوئی نہ۔ ہک جناب عبداللہ جتنا، دوسرا جناب علی اکبر جتنا۔ کیا سݨدے ٻیٹھو، میں کیا پڑھدا؟ غور فرمایا۔ اچھا، اتنے جناب عبداللہ تاجر ہن، سخی ہن، مہمان نواز ہن کہ ایک تاجر آیا شکر دی تجارت کرݨ۔ اے چینی توں پہلے شکر ہوندی ہے۔ بچے شاید تساں نہ ݙٹھی ہوسی، تساں تے چینی دے دور دے ہو نا۔ جیکوں چین دے خود لوگ جیڑھا ہے نا، او چٹی زہر سݙیندن۔ غور نہیں فرمایا؟ ساݙا چینی بغیر گزارا کوئی نہیں۔ شوگر ہووے تاں وت ہی نہیں چھڑیندے۔ پہلے شکر ہے۔ اور سیالکوٹ دے وچ تے ہک پوری تحصیل دا ناں ہی شکر گڑھ ہے، جو کہیں دور وچ سب توں زیادہ شکر دا کم تحصیل اس وچ ہوندا ہا، تاں اس دا نام ہے شکر۔ غور فرمائے میرے بیان تے۔ شکر دا تاجر آیا، اٹھ لݙ کے مدینے پہنچا، پتہ لڳا ریٹ کوئی نہیں۔ فصل تاں فصل اصل ہی ضائع ہوندی ہے۔ سرکار کوں نوکراں ݙسا، مہمان ہے، تجارت کرݨ آئے مدینے، شکر the rate down ہے، گھبرا چکا ہے، نقصان ہوسی۔ فرمایا، میݙا حکم ہے، جیڑھی قیمت منگے۔ غلاماں کوں فرمیندن، جا کے خریدو، اوکوں نقصان ہی نہ تھیوے، میݙے کول نہیں آݨنی، مدینے دے مستحقاں اچ تقسیم کر ݙے۔ شاباش، شاباش۔ تاں سرکار دا لقب ہے سید التجار، تاجراں دے سردار۔ جئیں جئیں تجارت کیتی ہے، انہاں دے سردار جناب عبداللہ۔ ݙوجھا لقب وی ݙساں یا کافی ہے ایہو ہکو؟ دوسرا سرکار دا لقب ہے بحر الجود، ٹھاٹھاں مار کے وہندا ہویا سخاوت دا سمندر۔ او صدقے تھیواں۔ اوئے میں آل محمد دی ہستیاں دا ذکر کریندا کھڑاں۔ میں کوئی کمزور لوگاں دا ذکر نہیں کریندا۔ میں اس گھرانے دا ذکر کریندا کھڑاں جیں گھرانے دے قصیدے صرف پبلک نہیں پڑھدی، اللہ قصیدے پڑھدے۔ توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ جیں خاندان دے قصیدے اللہ پڑھے، او خاندان کائنات وچ کمزور نہیں ہو سکدا۔ ݙوجھا کیا لقب ہے؟ بحر الجود، سخاوت دا سمندر، سخاوت دا دریا۔ مجلس بڑے خوبصورت مقام تے پہنچ چکی ہے۔ محظوظ تھیوو تو میں ایک حقیقت والی نظر کرنا۔ جوان بچے پوری توجہ۔ بحر الجود کیندا لقب ہے؟ عبداللہ بن جعفر طیار۔ سیݨ فاتح شام بی بی دے شوہر دا لقب ہے۔ بھائی پوری توجہ علم دوست احباب۔ سخی سن بڑے، بہت بڑے سخی۔ اور سچ پچھو نا، اس زبان دی کمزوری دی وجہ توں اساں آل محمد کوں سخی آہدے ہیں۔ کیونکہ ساݙی زبان وچ لفظ ہی کوئی نہیں ہور۔ اے سخی نہ ہن، میں عرض کرینداں۔ سخی اوکوں آہدن جیڑھا تھوڑا خیرات کرے، سائل کوں ݙیوے تے زیادہ اپݨے کول رکھ لوے۔ بھئی، میرے کول 500 روپے نے تے کہیں سائل نے منگے، یار میری مدد کر۔ میں 100 ݙیواں سائل کوں تے 400 بچاواں، اے سخاوت۔ تے میں 100 بچاواں تے 400 ݙیواں سائل کوں، اے جود ہے۔ تے میں کچھ نہ بچاواں تے سارا کجھ سائل کوں ݙیواں، اے کریمی ہے۔ آل محمد کوں لفظاں دی مجبوری توں سخی آہدے ہیں، ورنہ آل محمد کوں سخی آکھݨا انہاں دی توہین ہے۔ سخی بشریت ہے، آل محمد کریم ہن۔ اے کرم دے مالک ہن۔ جیا، جیا۔ کریم کیکوں آہدن؟ جیڑھا کوئی شے اپݨے کول، سائل منگے تے ہر شے جو اس دے کول ہووے، سائل نوں ٻولو جی، شک ہے؟ دلیل ݙیواں؟ دنیا دی کوئی طاقت ٹھکرا نہ سکے دلیل نوں۔ سائل علی توں روٹی منگی، علی فرمیندن، کمبر، اٹھاں دی قطار دی مہار ݙے۔ اگر اتھاں سخی ہوندا، او روٹی ݙیوے ہا۔ اگر اتھاں جود دا مالک آدمی ہووے ہا، اس ہک منگی ہئی، او پنج چا ݙیوے ہا۔ چونکہ علی کریم ہن، علی روٹیاں وی ݙتیاں، جتنیاں ہن اٹھ تے، تے صرف روٹیاں والا اٹھ نہیں ݙتا، پوری قطار ݙتی ہے۔ کوئی نہیں دل تہاݙے، تہاکوں سردی لڳی ٻیٹھی۔ ہݨ جدوں علی آکھے نا، کمبر، قطار ݙے اٹھاں دی، سائل گھبرا ڳئے۔ سوالی سمجھے شاید علی میرا سوال سݨیا سمجھیا نہیں۔ یا علی، میں اٹھاں دی قطار نہیں منگی، میں تاں روٹی منگی ہے ہک۔ علی فرمایا، تیݙا حیران ہووݨا حق ہے، تیݙا قصور نہیں۔ توں اڄ تک دیگر دے رڄیاں توں منگدا رہیں، اللہ دے دروازے توں منگݨ دا تیݙا پہلا موقع ہے۔ یا علی، یا علی، یا علی۔ کیا سݨیا وے؟ اچھا، پتہ نہیں تساں غور کیتا یا نہیں، میرے سامݨے تے سارے چہرے ہن، کجھ بندے شرکت نہیں کر رہے میرے مولا علی دے نام وچ۔ کیا بات ہے؟ میں عرض کرینداں، میں عرض کرینداں، 73 فرقہ من چکا ہے جو قرآن دے پڑھݨ توں بڑی عبادت کوئی نہیں۔ قرآن دی تلاوت بہت بڑی۔ کتنے آیات ہن قرآن وچ؟ 6666۔ اس 6666 آیت دے ثواب کوں اللہ ہک نام علی اچ بند کر ݙتا۔ مہربانی۔ ہݨ 6666 آیت پڑھ کے ثواب لو، تہاݙی مرضی ہے۔ خلوص دل نال ہک دفعہ یا علی آکھ کے ثواب لو، تہاݙی مرضی ہے۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ علی کیا آکھے؟ توں منگدا رہیں پچھلے پہر دے رڄیاں توں، دیگر دے رڄیاں توں، اللہ دے دروازے توں منگݨ دا تیرا پہلی دفعہ بندہ حیران ہوندے نا، حیران کن کم۔ چلو میں لفظ بدل کے چا آہداں۔ علی فرمیندن، توں اڄ تک منگدا رہیا ہیں خود منگتاں دے در توں۔ جیڑھے چوری چکاری، ٹھڳی ٹھوڑی نال امیر بݨے رہے۔ لفظ تاں میں آہداں جے سیاݨے سمجھدار ہو، کہیں کہیں دی جیب کٹ گھدی، کہیں کہیں دے باغ تے قبضہ کر گھدا۔ باغاں دے علاقے دے لوگ ہو، تہاکوں سمجھ آ ڳئی ہوسی میں کیا آہداں۔ توجہ ہے؟ او بھائی، کنوں دا باغ ہووے تائیں باغ ہوندا ہے، کھجور دا باغ ہووے تائیں باغ ہوندا ہے۔ او کوئی سمجھ آئی وے یا کوئی نہ، میں کیا آہدا کھڑاں؟ توجہ فرمائی۔ علی فرمایا، توں منگدا رہیں قبضے گروپ کولوں۔ او یار، لطف تاں گھنو یار لفظاں دا۔ شاباش، شاباش۔ اصل لفظ ٻولیو، قبضہ کرو۔ صحیح ٻولاں؟ ہائے، ہائے، ہائے۔ نہ اچھا ہے۔ اوئے، لفظاں دی ذاکری دا تاں لطف ہی اور ہے خدا دی۔ کرسی تے ہی قبضہ کرو۔ ہیں؟ کرسی تے ہی قبضہ۔ جی، ایویں ہوندے نا سائیں۔ ہولے ہولے باغ، باغ توں کرسی۔ کیا سݨاوے؟ بھائی پوری توجہ علم دوست۔ میں آپوں نہیں آکھا اے لفظ۔ علی فرمیندن، اللہ دے دروازے توں تیرے منگݨ دا پہلا چانس۔ دروازے کوں عربی اچ سݙیندن باب۔ کے سݙیندن؟ رسول کریم دی حدیث ہے نا، انا مدینۃ العلم و علی بابھا۔ میں علم دا شہر ہاں، علی دروازہ۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ باب دی جمع ابواب۔ 14 خود فرمائے، نحن ابواب اللہ۔ او لوگو، اگر اللہ کول آوݨا چاہندے ہو، پہنچݨا چاہندے ہو، پہلے ساݙے کول آؤ، اساں اللہ دے دروازے ہیں۔ کیا مطلب؟ ہم اللہ کے، بولو، ہم در الٰہی ہیں، ہم باب خدا ہیں۔ اللہ کول آوݨا چاہندے ہو، پہلے ساݙے کول۔ جے آل محمد اللہ دے ابواب ہن تو پھر منݨا پوسی، آل محمد دی معرفت بغیر اللہ دی سمجھ آ سکدی نہیں۔ آل محمد بغیر توحید مل سکدی نہیں۔ غور فرمایا میرے بیان تے یا نا؟ اچھا، اے بچے ٻیٹھے ہن، محظوظ ہوسن، تہاݙے تے ذہن اچ ہن ساریاں ڳالھیں۔ ہک جملہ میں آکھاں چا اتھائیں۔ اے بچے خوش ہوسن، پہلی دفعہ سݨدے نا، ہݨ شعور اچ آندے پئے نا۔ او جدوں مولا علی فرمائے نا کمبھر نوں بھائی اٹھاں دی قطار دی مہار ݙے، کمبھر بڑے عجیب رنگ ݙتی ہے۔ اے کمر نال کھول کے نا مہار کمر نال ٻدھی آندا۔ جلدی جلدی سائل دے ہتھ رکھ کے تے کنج کے جو جمپ لے ہس نا، او گیٹ جتنا ونڄ ڈھٹھا ہے۔ علی ہس پئے، کمبھر اورے آ، کمبھر اورے آ۔ اے اٹھ میݙے ہن، ملکیت میݙی ہے۔ اے آرام تے حوصلے نال ݙیویں ہا، ایݙا جلدی ݙے کے تے جمپ کیوں مارے؟ آہدے یا علی تیݙی امامت دی قسم ہے، ناہی لتھی تیݙیاں جتیاں چاوݨ لڳا، ہݨ چٹی کیتی کھڑا۔ صدقے، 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 صدقے۔ یا علی میں اکھیں نال ݙٹھے، جݙاں تیݙے کرم دے دریا وچ چھل آوے۔ تیݙے کرم دے دریا وچ جوش آوے۔ یا علی، توں رکھدا بچیندا کشے نہیں۔ ہر شے سائل کوں ݙیندے، میں جلدی نال ہٹ ڳیاں جو قطار سمیت میں کمبر کوں ہی سائل دے۔ شاباش، شاباش، شاباش۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہتھ بلند کر کے ختم قرآن نعرہ، حیدری۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او کوئی تھکاوٹ شکاوٹ لتھی ہے؟ بھائی پوری توجہ، علم دوست احباب، صلوات پڑھ گھنو محمد و آل محمد تے بلند آواز۔ توجہ فرمائی۔ ایسے کریم علی دے گھر وچ جیں سائل کوں روٹی دے بدلے قطار ݙتی، بحر الجود دا لقب صرف جناب عبداللہ کوں ملا ہے۔ آل محمد سارے کریم ہن۔ حسن مجتبیٰ دا نام ہے کریم آل محمد۔ ہاں، امام حسن علیہ السلام جیہی امیری تے مہمان نوازی دنیا خواب ہی نہ ݙٹھی ہووے۔ کریم آل محمد۔ ہیں؟ کریم آل محمد لقب۔ جی ہاں، کریم آل محمد لقب ہے انہاں دا۔ غور فرمایا میرے بیان تے۔ بس کر ݙیواں؟ سارے کریم، کرم دے مالک، مگر بحر الجود دا لقب صرف جعفر طیار دی دستار امارت و سیادت دے وارث تے۔ لفظ بڑا خوبصورت آ ڳئے۔ ہیوے میݙا وعدہ، صلوات پڑھو محمد و آل محمد تے۔ آؤ، آؤ، ماشاءاللہ، آؤ، آؤ۔ ہے میݙا وعدہ، جے میں سمجھا گھدا، زندگی بھر معزوز تھیسو۔ سید التجار، بحر الجود، عالمۃ غیر معلمہ مستور دے شوہر نامدار، جعفر طیار دی دستار سیادت دے وارث۔ صدقے، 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 صدقے۔ میکوں آپ کوں لطف ملدا پئے تاں میں آپ کوں داد ݙیندا کھڑاں۔ امام حسین دی قسم ہے بابا۔ میݙا باطن فرحت تے سرور اچ ہے۔ اتنی بڑی شخصیت، اتنا بڑے کرم دا مالک، دنیا جنہاں دیاں جائیداداں ہن۔ کیا پورے عرب اچ، اے جیڑھے عرب دے ہݨ 20، 22 ملک ہن نا موجودہ، اے لیبیا توں مراکش تک، حجاز کیا تے تہامہ کیا تے نجد کیا، اے عرب دے حصے ہن۔ یعنی 1600 میل لمبائی اچ تے 600 میل چوڑائی اچ اے عرب دا ٹکڑا ہے، جیندے وچ اڄ 22 ملک ہن۔ ایں ساری سرزمین اچ سب توں وݙے تاجر دا نام جناب عبداللہ۔ شاباش، شاباش، شاباش۔ ملک صاحب، اڄ عرب دا سب توں وݙا ملک، عرب دا اڄ 22 ملکاں چوں سب توں وݙا ملک مصر ہے۔ کیا سݨدے ٻیٹھے ہو؟ اڄ عرب دے 22 ملکاں چوں سب توں وݙا ملک مصر ہے۔ توجہ نہیں فرمائی؟ مصر ہی جناب عبداللہ دی جاگیر ہاوے۔ ویسے جیڑھا لفظ ہے نا مصر، اے کیویں لکھیندے بھلا؟ میم صواد؟ ٻولے تے کرو یار جلدی، پرائمری تے سکول ہر جا موجود ہن۔ اے مصر، اس دا لفظی معنی شہر۔ لفظ مصر دا لفظی معنی، ایندی جمع امصار۔ ویسے مصر نام آئی جناب نوح دے پوترے دا، جنہاں اے علاقہ آباد کیتا ہا، اڄ تک نام مصر ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ہائیں؟ اللہ زندگی کرے تیݙی یار۔ اے آل محمد دی مہربانی ہے۔ تہاݙا حسن ظن ہے، میں کیڑھی شے ہاں؟ من آنم کہ من دانم۔ بھائی پوری توجہ علم دوست احباب۔ اتنا بڑا عارف امامت ہے جناب عبداللہ، جو ہݨ مصر والے پاسے میں تاریخ تے ٹرم تاں اصل موضوع رہ ویسی۔ بھائی پوری توجہ۔ دنیا دا نایاب عجائب خانہ تے میوزیم ہے اڄ مصر اچ قاہرہ دے اندر۔ سکندریہ دی کیا بات ہے، توجہ ہے میرے بیان تے؟ اے جیڑھا شیشہ نہیں ݙیہدے اساں، شیشہ، مرر، آئینہ، اے سب توں پہلے مصر اچ تیار ہوئے، سکندر اعظم نے بݨوایا۔ بہت بڑا قد آدم نا۔ ایسا انہاں نے شیشہ بݨایا، او جیڑھا شہر دے ٻاہروں لوایا، او کوئی درجناں میلاں تک جیڑھا نا کوئی چیز نویں آوے ہا اس علاقے تاں شیشے چ پتہ لڳدا نا۔ بھئی کوئی حملہ آور آوے ہا تاں شیشے چ نظر آ ویندا، سکندر پہلے تیاری کر گھندا ہئی مقابلے۔ وقت نہیں ہے انہاں ڳالھیں دا۔ آ ڳئین سامݨے، میں انہاں جوان بچیاں دے لطف واسطے ݙو چار ݙس ݙتیاں۔ جناب عبداللہ اتنی بڑی شخصیت ہے، مگر کوئی عجیب طریقہ ہے سرکار دی سخاوت دا۔ او سݨ گھنو تے میں مصائب دا جملہ پڑھدا، صدقے تھی پوواں۔ ہر ویلے پڑھ، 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 پڑھ تھک چکے ہوندے ہیں۔ اے صرف تہاݙی محبت پڑھویندی ہے۔ ہاں بھئی، جتنی محبت ملدی ہے یار، لوگ شوق اچ ہن، آکھݨ تے کوئی دل آہدے۔ ایویں نہیں سائیں؟ جیڑھا ساݙا شوق والا ٹائم آ، او ہݨ پراݨا ہو ڳیا وے۔ اے ہے تہاݙی محبت نا بھئی، جتنی پیش کریسو اتنی سوہݨی مجلس تہاݙے نظر تھی۔ غور نہیں فرمایا میرے بیان تے؟ اچھا، پوری توجہ علم دوست احباب۔ جارا پہلوان ہی آخری عمر اچ کشتی اوکھی لڑدا، اوکوں لڑاوݨا پوندا جبراً۔ جی ہاں، میں تاریخ کھڑا پڑھدا۔ ہک چاچا ہئی، اوندے کولوں ݙردا ہئی۔ احترام ہئی نا، رشتاں دا احترام ہئی نا، گوشت دا پہاڑ ہووݨ دے باوجود کمزور چاچے دا اتنا احترام ہئی، او جو آکھیا انکار نہیں کرے۔ رشتاں دا وی تاں احترام ہے نا، اللہ رشتے بݨائے حیا واسطے۔ کیا سݨدے کھڑے ہو؟ غور نہیں فرمایا میرے بیان تے؟ اور میں جیڑھی ڳالھ ہی کریندا کھڑا، تاریخ دے تناظر وچ کریندا کھڑا۔ بھئی پوری توجہ علم دوست۔ تے جیڑھے لے بندہ پراݨا تھی ونڄے، وت اوکوں پڑھاوݨا پوندے طریقے نال، پیار نال، محبت نال، ڳلاں نال، خوش کرݨ نال۔ غور فرمائے بھائی، بہت بڑا عارف امامت ہے جناب عبداللہ۔ عارف امامت سمجھیندے ہو؟ امامت دی پہچاݨ رکھݨ والا، اماماں دا حیا کرݨ والا، اماماں دا احترام کرݨ والا۔ اور میں اڄ دی مجلس وچ تہاکوں جناب عبداللہ دی ایسی معرفت امامت ݙساں، تہاݙے ایمان عقیدے دے 14 طبق جگمگاوݨ لڳ ونڄن۔ ݙساں؟ جدوں وی کوئی سائل، ملک صاحب، جدوں وی کوئی سائل جناب عبداللہ کول کچھ لین آئے، سرکار ݙیݨ توں پہلے پچھے، سدھا میرے دروازے تے آئیں یا حسن حسین کول ہی ڳیا ہیں؟ صدقے، صدقے تہاݙے پیراں دا۔ ہاں۔ صدقے تہاݙے پیراں دا۔ تہاݙے پیراں جیہا کہیں دا پیر ہے یار؟ کیڑھی کوئی تہاݙی نیکی کم آئی ہے جو سچے پیراں دا پتہ لڳ ڳیا؟ توجہ نہیں فرمائی؟ کنہاں بنداں کوں لیٹ پتہ لڳے، ہݨ بیچارے خوف توں آ نہیں سڳدے۔ ہائے، ہائے۔ کجھ کوں تاں حالے تک ہی کوئی نہیں پتہ۔ پوری توجہ علم دوست، تو کتنے خوش نصیب ہو۔ اگر سائل آکھے جو میں اتھے پہلے ڳیا ساں، تو پھر اڳلا سوال جناب عبداللہ کردے سن، صرف حسن حسین دی زیارت کرݨ ڳیا سیں یا کچھ منگیا وی سی؟ اگر منگݨ والا بندہ آکھیا جو صرف زیارت دی خاطر ڳیا ہیں، تو پھر سرکار کول جو کچھ ہوندا سی، کہندے سن لے جا، چا گھن ونڄ۔ جے سائل آکھیا میں حسن حسین توں منگ کے آندا پیاں، تاں ݙیوݨ توں پہلے پچھدے ہن، حسن کی ݙتے ہی، حسین کی ݙتے ہی؟ ہائے، ہائے، ہائے۔ سائل ݙسیندا ہئی بھئی حسن ہی میکوں 1000 ݙتے، حسین ہی میکوں۔ پتہ ہے جناب عبداللہ کیویں ݙیندے ہن؟ جئیں سائل کوں حسن حسین 1000 1000 ݙیوے ہا، مثال کھڑا ݙیندا 1000 دی، پوری زندگی عبداللہ اس سائل کوں نہ کدی 1000 پورا ݙتا ہئی، نہ 1100 ݙتا ہئی۔ ہمیشہ 800 ݙیندے ہن یا 900 ݙیندے ہن۔ جو میݙا ݙیوݨا حسن حسین دے نہ برابر ہووے نہ ودھ ہووے۔ شاباش، شاباش۔ پیر راضی ٻیٹھے ہیں؟ وݙیاں سفارشاں کرائیاں نی مجلس واسطے۔ ݙاڈھا تھی ڳئے توں ساݙے اتے۔ بھائی پوری توجہ علم دوست احباب۔ غور فرمائے۔ پوری زندگی۔ ہاں پھر۔ ہݨ انہاں نے سکون آئے، ملک صاحب آ ڳئے، تھوڑا سا مطمئن۔ بسم اللہ۔ آ ڳئے؟ میں بالکل سمیٹی کھڑاں سارا بیان، موسم مناسب نہیں ہے۔ بڑے اچھے مولا دے مقبول مداح ہن۔ او وی تفصیلاً تہاکوں پاک ذکر سݨا ڳئے۔ میں مکائی کھڑاں بالکل، میں تہاݙے سوچݨ توں پہلے چھوڑ ݙیساں۔ او میں صدقے تھی پواں۔ ہمیشہ اوکوں 800 ݙیندے ہن یا 900؟ کیوں؟ 1000 ݙیساں تاں میں حسن حسین دے برابر ہو ویساں۔ 1100 ݙیساں تاں میں ودھ ویساں۔ نہ حسن حسین دی برابری پسند ہن، نہ برتری پسند ہن، ہمیشہ گھٹ ݙیندے ہن۔ کون ہے؟ جناب عمران دا پوترا، کعبہ دے متولی دا پوترا۔ ہائے، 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 ہائے۔ یا علی، یا علی۔ جعفر طیار دی دستار دا وارث، علی دا سکا بھتریجا تے بڑا داماد۔ ہائے، ہائے۔ عالمۃ غیر معلمہ، مستور شریکۃ الحسین دا سرتاج معظم۔ سید التجار تے بحر الجود۔ اتنی بڑی شخصیت، پوری زندگی کوشش کیتی ہے جو میں نہ اماماں دے برابر ہوواں، نہ اماماں توں ودھ ہوواں۔ جݙاں ایݙیاں وݙیاں ہستیاں اماماں دے برابر نہیں، 2 ٹکے دا ملواݨا علی دے برابر تھی۔ ہے سئیں؟ توجہ ہے؟ ایسیاں ہستیاں آل محمد دے برابر نہیں، حسن حسین دے برابر نہیں۔ پبلک دے بندے دی کیا ویلیو ہے؟ بشریت دی کیا حیثیت ہے؟ بشریت دا جتنا بڑا آدمی ہووے، آل محمد دی دھوڑ اچ گم ہو ویندے۔ اس سرائیکی محاورے دا لطف کیتا وے، دھوڑ اچ گم ہووے۔ 20 ہجری اچ، کتنا ݙسم؟ 20 ہجری اچ جناب عبداللہ دی شادی ہوئی ہے عالیہ بی بی نال۔ سیݨ زینب سلام اللہ علیہا۔ او میں صدقے تھی پواں۔ اے ٻچے نہ ہوون ہا تاں میں او عالیہ دے لفظ کوئی کافی سمجھاں ہا، انہاں کوں نام ݙساوݨ واسطے نا، چونکہ تعلیمات آل محمد دا مرکز ہے۔ تمام اکابرین بنو ہاشم اکٹھے ہوئے، رسم نکاح ادا تھئی۔ پچھا ڳئے، یا علی، بیٹی دے حق مہر اچ کوئی شرط ہووے؟ صدقے تھیواں۔ علی فرمایا، ہک شرط لکھو چا میݙی دھی دے حق مہر۔ آہا ہا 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 ہا، شاباش، شاباش۔ یار، کوئی دیر لڳدی ہے؟ اسے دے نام دا مجلس ہے۔ میں تاں حالے فضائل اچ کھڑا ہم تے پہلا اشارہ ہی کیتے میں۔ جی سائیں، میں 1000 دفعہ آہداں، میں 1000 دفعہ، میں کوئی تھکدا پیاں؟ علی فرمایا، میری دھی دے حق مہر اچ ہک شرط رکھو چا۔ سارا ہاشمی خاندان حیران ہو ڳیا۔ بھئی اڄ تک تاں ساݙے خاندان دے حق مہر اچ کوئی شرط نہیں لکھی رکھی ڳئی۔ علی جئی ہستی اپݨی بیٹی دے حق مہر اچ پتہ نہیں کیڑھی شرط لکھوائے۔ یا علی، ݙسو کیڑھی شرط؟ فرمایا، ہک زمانہ آسی امت میرے حسین توں مدینہ چھڑیسی۔ صدقے، صدقے، صدقے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ امت میرے حسین کوں بے وطن کریسی۔ ہاشمیو، تساں تے ڄاݨدے ہو، خاندان دے ہو، حسین دے بغیر میری بیٹی رہ نہیں سکدی۔ حق مہر شرط لکھو جو عبداللہ بھرا نال ونڄݨ توں میݙی دھی کوں منع نہ کرے۔ شاباش، شاباش، شاباش۔ جیڑھے حسین ٹرسی نا، بھیݨ نال ٹرسی۔ لکھی ڳئی شرط، ہو ڳیا عقد، گزر ڳیا زمانہ۔ ہائے، ہائے، بدل ڳئیاں رتیں، بدل ڳئے موسم۔ آ ڳیا قاصد، بیعت کر یا مدینہ چھوڑ۔ ہائے۔ یار میں ملک علی عباس، جئیں مدینے حسین دے نانے کوں پناہ ݙتی ہئی، اڄ اس مدینے حسین کوں آکھے ٹر ونڄ۔ او مدینہ حسین واسطے امن تے آرام دی جھا نہیں رہی۔ او میں صدقے تھی پواں، نانے واسطے پناہ ہئی، حسین چھوڑ ݙتے نانے۔ فرمایا، دو مستوراں دا ناں اڄاں نہ لکھ عباس۔ شاباش۔ آقا کیندا کیندا؟ فرمایا، ہک میری بیمار دھی دا، تے ݙوجھی میݙا عالیہ وݙی۔